أهلا، السلام عليكم. انترنت ساعة مش باهي يقص حصيله. والله البارح مشيت شفت واحد فاميليا كبيرة، معناتها فاميليا تونس، واحد غني لاباس عليه، لكن غني برزقه وعنده معمل. عنده معمل وأنا قاعد معاه وتجيب له السكرتيرة تجيب له فاتورة نتاع، مش تجيب له فاتورة، تجيب له شيك باش يصحح 5 ملايين واش حصيله شوية سيمان اش تعمل يا سي؟ قال والله قاعد نبني في جامعة. تبني في جامعة، والجامعة فريمون حاجة كبيرة في منطقة صناعية، عامل جامع كبير. اونتر بارونتيز المنطقة الصناعية بتاع تونس هي اسمها الشرقية، تلقى فيها مدارس للأطفال، مدارس للأولاد للتلاميذ، مدارس للتكوين، معامل، دي ريبريزونتاسيون، وتوا جامع في وسطهم وحوانت. يا ناس quand on a une zone industrielle c'est une zone de production، معناتها tout ce qui concerne la production les producteurs ils sont dans le coin، اللي التكستيل هنا والخيط هنا والفلس هنا معناتها كلهم في نفس الحومه ويخدموا للتكستيل، واللي عنده يعني كل حاجه متخصصه، حاجه نتاع الكمبيوتر عندك بيت نتاع الكمبيوتر وين الشركات كلها تجي يعني. اما هنا خلوطه حصيله، خلوطه حصيله، ما عليناش، مش هذاك هو لك. عامل فلوس كبيره في معمل، والشركه نتاعو الخدمه نتاعو قباح يعني، شهريه كاينه طايحه نورمال يعني، لازم تطيح، مش عارف ان معذب الراجل وما فماش فلوس والكليون اللي با ساتيسفي، والسلعه مش موجوده وكل شيء متاخر، وكل واحد يحب فلوسه اخر شهر صح، ما يحبوش يلعبوا. دونك افهموا فما، لكن حتى انا فما غلطه نتاع السيد هذا، عنده فلوس يحطهم في جامع، يعني صديقة الله ولا مش عارفش باش يربح في الدنيا هذه. تعرف احنا المسلمين ما نحبوش العبودية، تعرف احنا ما نحبوش القصر، ما خليفة، ما عندناش الحاجة الكبيرة هذه. راهو ما تنساوش الأصل، ما تنساوش الأصل التوانسة، الدين الأول في تونس هو كان الدين الأباضي، ما تنساوش هذا حاجة من التاريخ بتاعكم ما تعرفوهاش. ما عندنا لا خليفة ولا ما نقول لك السلطة، حتى السلطة كانت مش موجودة، لكن في الزمان هذا يعني ما عندناش ملك ولا خليفة ولا حاجة باش يتحكم علينا. راهي حاجة نتاع شمال أفريقيا، العرق الأول اللي جاء في شمال أفريقيا هم اللي كانوا يسموهم الخوارج بكلمة خايبة، لكن هي تقصد خارجين من المعركة، وبعدين هم قلبوها رجعوها خارجين من الدين، فهمت؟ اما كونوا عارفين ان الدين الاول في تونس كان الدين الاباضي، كلنا راهو في شمال افريقيا الكل، وبعدين جاوا علينا الامميين وجاوا علينا العبابسه وجاوا علينا الخلافات وجاوا علينا حسن الفاطميين وجاونا يعني الناس بتفكير اخر في الدين، لكن احنا في الاصل الدين بتاعنا الاسلامي ما عندناش سلطه، ما عندناش خليفه، ما عندناش وما عندناش العبوديه، الجوامع بتاعنا صغار. راهو يقول لك ربي ما بيناتنا في كل بلاصه، تحب تصلي كن طاهر كن نظيف، حط زربيه وصلي واعبد ربك، فهمت؟ هذا الحقيقه نتاع، وهذا صحيبي هذا، والله هو في الحقيقه صحيبي ونعز وكل شيء، لكن عامل جامع كبير يخالف الدين. كي تعمل جامع كبير تخالف الدين، ما غير ما نحكيه من ناحيه السكنه وزايد عندك فلوس تحطه في جامع، يعني شو فيه الجامع؟ هيك العام احنا وقت كنا صغار في البانيا، الملك نتاعهم مش ملك، رئيس الجمهوريه نتاعو كان شويه شيوعي هكا، قلب الجوامع رجعهم دي بيبليوتيك دي سونتر كولتوريل، فهمت؟ هذا في السبعينات والله نسيت اسمه، لكن نجم نتذكر اسمه. تعرفوه انتم، تعرفوه على خاطر كان عنده ايديولوجيه. الالبانيه كانت ما تتبع حتى اوكون انستيتيوشن مونديال، لا امريكا ولا روسيا ولا حصيل. اما فيك الوقت يعني الجوامع يرجعوهم مركز ثقافه.
توا نعطيكم مثال. فما واحد امريكي عطى كادو للبلاد، عنده برشا فلوس، صدق حديقه، يعني كما البلفيدير، شفت فلوسه حطها، قال يا ناس باش نعمل لكم حديقه كبيره. entre parenthèses c'est un détail، الغني هذا c'est un juif américain. C'est un juif américain. Mais quand un juif américain il a de l'argent, il le met dans un parc naturel وين في اسرائيل، يظل في مدينه القدس، عمل ان بارك ناتوريل. معناتها شوف يعني عنده مصلحه، وغادي في القدس معناتها توا الناس ساكنه في ديزابارتمون، برا يمشي يتفرهد شويه، خذ شويه هواء، خذ فهمت، مشي الحديقه وكل شيء، يعني المدينه حاجتها بالحاجه هذه. تو احنا مثال المدينه نتاعنا كنت تعرفوها قبل في كما نقولوا لافايات، ولا قبل دخول تونس هذيك بالضبط، كانت حديقه دي بيتي جاردان. لي بيتي جاردان étaient transformés. Je vous le donne dans le mille. يعني في شارع لافايت غادي قال لك شنو، فما سيناغوغ وما فماش جامع، بوم في وسطك البلاصه، لو بارك وين الناس المدينه يمشي يعمل دخان، يمشي يعمل كاري، يمشي يرتاح شويه، يعني الاعصاب تاع الخدمه وكل شيء، نشم شويه هواء، نسمع شويه عصافر وكل شيء، فهمت شيء عملوها لهم بني، قالوا برا صلي حسيتوا. وسامحوني راهو حتى المنزح كيف احنا ساكنين في المنزح، يقول لك راهو بلديه المنزح، منزح احسن وحده توا في تونس. علاش؟ على خاطر مازال فيها الوسع، يعني فيها عمارات، فيها مدرسه، فيها مناطق نتاع دكاكين حوانت، وعندك ديار وتحب ترتاح، عندك دارك، عندك دي فيلا، مش في اصل الفيلا عندك قهوه ولا حاجه، فهمت، تحب قهوه تمشي في 500 متر 800 متر 1 كيلومتر ماكسيموم، حاجه هكا، تمشي منطقه تو تروفي تو لي كوميرس، وحتى لي كوميرسون كلهم موجودين في هاك البلاصه، ويعرفوا بعضهم، يعني المنطقه نسموها السيت من قبل. تو في هاك البلاصه يا ان بوتي بارك، يا دو بوتي بارك، واحد مازال والاخر كيف بناو في وسط جامع. توا هل تشوفك الجمعه ناس تجري وباركينغ اون تروازيام فيل، مش ما يفلتش الصلاه، شنو تخون كونت عقابه كبيره هذه. حسيلو معناتها توا كي احنا نعملوا الخير يا خويا، فكروا شويه، كي عندكم انتم لاباس عليكم، فكروا كيفاش تعملوا الخير بالباهي، بالذكاء، فهمت، بالذكاء، بالمخ. نزيد نحكي لكم قصه اخرى، هذه نتاع والله باش نعطي اسمها لا فونداسيون دو جربا، على خاطر انا من رزتني هذه. فونداسيون دو جربا عمل زعما السيد بوسرور باش يعطيهم اراضي باش يبنيو فيها سنتر كولتوريل، ويا شعب تونس يعطوني فلوس ويلموا في الفلوس. وانا شخصيا جو سوي با داكور بالحق، جو ne connais pas le projet complètement، لكن je vais vous dire pourquoi je ne suis pas d'accord. على خاطر احنا الجربه سي ان اندروا ناتوريل. الراجل هذا من عند جدوده ربح الزيتون وربح كيما نقول فيرما كبيره، سي اون فيرم دو برودكسيون. اش باش يعملوا؟ باش يعملوا في وسط سنتر كولتوريل. يا اخي راجل ناقصين البني، احنا في جربه ما نحبوش البني، ما نحبوش البني. واسمع، تحب سنتر كولتوريل؟ هاو ما بيني انا وياك يا خويا، هاو التلفزيون هذه سي ان سنتر كولتوريل. اعطيني نعدي لك الثقافه على طريق ايفون، ولا علاش قاعد نبني لي في بني كبير يا اخي؟ الناس باش تجري باش تمشي تقعد في مركز ثقافه في الريف هكا، علاش تفسد لي في لي بيزاج؟ وبالاسف ان الناس هذم القاو الفلوس خاطر كلها زلبيحه. يا ناس نعطيكم ارض لكن تقعد باسمه بالطبيعه، بنيوا فيها سنتر كولتوريل. يعني انت تبني حاجه خايبه في الارض نتاعي وهي تقعد نتاعي، بعدين نهار انت نقلبها. سنتر كولتوريل ماش قاعد يخدم بالحق، سنتر كولتوريل شكون باش يخدم فيه؟ وانا ماتريال باش تجيب له؟ وانا خدام باش تجيب له؟ وين شهريه باش تجيب له؟ معناتها سويي كويرون بربي، ريفليشيسي سو لو لون تيرم، عيشوا بالعصر نتاعكم، ما تعيشوش هكا دي زيدي farfelues. سي كوم لي gamins يقول لك qu'est-ce que tu veux, je veux faire une clinique, ولا je veux. معناتها vous êtes des adultes توا matures, vous savez ce que ça coûte. حسيلو. Donc mon histoire c'est revenir à ma rencontre d'hier. الراجل هذا غني لاباس عليه،
الشركه نتاعو مسكينه تعبان بالخدامه نتاعو. خدامه يحبوا شهريه، لكن الرجوليه في الخدمه ساتوي لاس تومبي، وقباح، ويتعاملوا كانهم حقهم. اما بون ظروفنا صعيبه، باش نقول لكم زاد ما بين قوسين كما نقولوا في بارونتيز اخرى، الراجل هذا ينجم يسكر المعمل نتاعو، راهو مرتاح، عنده رزق، ينجم يسكر كل شيء ويولي ما عادش يهمه، فهمت؟ خاطر ولا شيباني. لكن c'est très difficile de transmettre, c'est l'entreprise. Et ça aussi, c'est un autre problème qu'on a en Tunisie. Yani, nos parents ont fait des entreprises, كونوا شركات، وبعدين باش la transmission pose un problème. La transmission pose un problème. ترسلنا واحد يسكر maintenant on n'arrive plus à transmettre cette connaissance. Bon, les exemples sont nombreux. وتعرفوا ان في اوروبا حللوها المشكله هذه، حللوها. l'entreprise elle est anonyme، معناتها même quand tu es propriétaire يدخلوا لك دي اسوسيي، ممكن دي جون بلو موتيفي كي فول تخدم وانت وصلت 70 سنه ولدك ما حبش يشد المعمل. عاد سيت اون سوسيتي يجي ياخذ un autre associé la travail avec un conseil d'administration, on nomme un gérant et l'entreprise continue et elle reste logique par rapport à sa production et à sa fonction. ما هذا الشيباني ما بقاش ما يعمل والله يسامحوني، عندي تو ذكرت كلمه اخرى، خلينا نقول كلمه على سي لطفي. سي لطفي تو سمعت، قريت مايل مريض مسكين. هذا سي لطفي نتاع جربه، عنده جريده اسمها الجزيره، والجريده الجزيره هذه نتاع جربه لها 30 سنه وتتكلم على مشاكل جربه، ويعني مخصصه على جربه. والمسكين هذا ما يدخلش فلوس، اما عنده بريسيون تاع الجرابه، لا لازمك تخرجها ولازمك تخرجها، وهو مسكين كل مره يخرج جريده يعني كي كنت يصور النيميرو على حسابه يخسر فلوس، وبريسيون كلها لا لازم جريده. في مفروض الحكومه، مفروض البلديه تعاونوا، وبالاسف عندنا كان بعض الناس كيما صحيبي نتاع البارح هذا يعاونوه شويه، يعطوا له شويه فلوس باش يخرج الجريده نتاعو. لكن سي ان بو كوم ان بوكسور، tu vois، il est en train de boxer مع واحد اقوى منه والناس تقول ايوه برا شرف نتاعك برا كسر له وجهه هذا، يعني tout le monde l'encourage dans les boxeurs qui se casse la gueule le pauvre. حسيلو je m'excuse, ça me fait rire. Bon, ça vous fait pas rire, j'ai peut-être mal raconté, mais c'est pas grave. Asma, qu'est-ce que je voulais dire? Donc c'est l'autre fille, il est à l'hôpital. Il est à l'hôpital et il n'a plus de revenus. Donc, on m'a envoyé un numéro de compte. أنا الحقيقة باش نبعث له شوية فلوس، لكن je suis un homme très modeste الحقيقة، حتى أنا بالشهرية وحتى شهرية ما تكفينيش. لكن voilà, il y a un numéro de compte et c'est un homme qui a voulu faire le bien public, sortir un journal. Il a tenu pendant 30 ans. Il est bien, c'est un homme très très bien, d'éducation, de tout ce que vous voulez. Lequel voilà, il y a le retour de la vie, vous savez, tous ont vieilli et on perd la santé, on est moins dynamique, on est plus mature certainement, mais on n'est plus. Donc صحيبنا هذا لطفي في السبيطار في صفاقس، je crois qu'il a eu un AVC. Je le connais bien, malheureusement je ne connais pas sa famille, et en tout cas j'ai une grande sensibilité pour lui. Et bon, moi, en ce qui me concerne, je vais faire ce que je peux, c'est très très modeste. Et voilà, si vous pouvez faire quelque chose, si vous connaissez l'histoire, vous savez qu'il a un journal. Le journal, malheureusement, maintenant, il va se fermer parce qu'il n'est plus là, parce que c'est lui qui fait tout. Il rédige, il met en page, il finance, il distribue. Ah, c'est tout un boulot. Il a fait ça toute sa vie, mais bon, maintenant, matériellement, c'est pas possible. Il devait préparer le nouveau numéro, mais bon, le nouveau numéro ne sortira pas. Et je crois que le journal ne sortira plus. Voilà. Ok. Mais mon principal propos, c'était pour vous dire, quand vous avez de l'argent, mettez-le dans l'intérêt du peuple. وإحنا المسلمين يا ناس
ما نحبوش العبوديه، ما عندناش، عندنا لا مايكل جاكسون، لا حتى الرسول صلى الله عليه وسلم. يعني كي يقول صلى الله عليه وسلم سي لو سول ريسبي que l'on peut donner à la personne. فهمت؟ En principe c'est un personnage يقول لك c'est un homme comme tout le monde. فهمت؟ معناتها on a une religion de modestie. Je ne sais même pas si c'est une religion, c'est une philosophie de modestie. Et on est tous imprégnés par cette culture. ولهذا علاش الجامع الكبير، وعلاش الجامع في كل بلاصه، وعلاش معناتها برشا اسئله تولي. وكان عندكم حاجه فكروا بالوقت نتاعكم، نظفونا الشوارع، وسعوا الشوارع، ميتي دي تروتوار، وضحوا القوانين، mettez des fermes urbaines, mettez un recyclage des poubelles, financez dans des trucs qui sont utiles. Faites des associations de bénévoles, des scouts, des ramassages, etc. فهمت؟ دونك في عود تحطوا هكا في بني في جامعة شنو على صلاة مرة في الجامعة هذيك، هي بني كبير وباني من غير رخصة، وباني في منطقة تاع خدامة، وباني بون فان سي اون اوبينيون. ومعناتها تأسفت على خاطر يشوف أمريكي وقت عنده فلوس حتى في حاجة معناتها. شوف ان بارك، شوف البارك بالبلدان نتاعنا، شوف ما بنوا خسارة. راهو dans les mappings, dans les projets d'aménagement, on devait faire plusieurs belvédères. Il n'y en a pas un qui a survécu. On n'en a pas fait un, تاع Ben Ali. Yani, on n'a pas respecté le cahier des charges, les questions de construction. Yani, des collines qui étaient prévues pour ça, des ronds-points qui étaient prévus pour le parking, pour la circulation, le tour giratoire, etc. كل شيء تقلب ولا كله بني، mais il n'y a plus un espace. تعرف l'esprit de la Casbah. Tu vois l'esprit de la Casbah. Avec les قدام بعضنا هكا، فهمت؟ On l'a encore aujourd'hui à l'échelle de la ville. اي بون مش حبيت نقول اخرى حاجه اخرى. مشيت بلد شارع باريس. شارع باريس، احنا باريس، شارع باريس c'était le chic. Tu allais au café de Paris, tu allais à la rue de Paris, tout le chic de Tunis au moment de l'indépendance, il était là. Les intellectuels, etc. Parce qu'il y avait les principaux journaux, donc c'était un lieu chic. Ils ont l'équivalent en Fibélis, je ne sais pas comment ça. Bon, on va pas faire trop de critiques, mais bon, ça porte le nom de Paris, c'est pas fabuleux. C'est des femmes rue de Suède, rue du Danemark. Voilà, si j'étais danois, je ferais une plainte. Je fais une plainte pour leur dire, du Danemark, du Danemark, rue de Danemark. Ou la place de Barcelone. Ne mets pas Barcelone, ne mets pas rue de Paris, ne mets pas rue de Suède, ne mets pas rue de Danemark. Non, voilà, j'accepterai pas. Sauf si nous demanderions le conditionnel du conditionnel pour faire participer la ville de Paris ou l'ambassade de Suède ou l'ambassade du Danemark ou la Catalogne indépendante, pour nous aider à faire un plan pour que leur nom se porte sur une rue qui soit belle, qui soit honorable de Paris. Et toi, voilà, je donne un avis. Les échoppes, elles doivent être dans ce sens-là. L'architecture, elle doit respecter ce type de couleur. Les magasins doivent être ainsi. Les poubelles sélectionnées, etc. Les lieux de parking, les zones piétonnes. Ils ont les moyens, puisqu'ils ont des modèles de villes charmants qui existent, etc. Ils pourraient nous proposer un modèle en disant, nous, mairie de Paris, nous vous proposons un plan pour la rue de Paris. Nous souhaiterions que la rue de Paris, elle porte notre nom. Bon, ce serait une forme de coopération. Alors, pourquoi je vous dis ça? Je vous dis ça parce que البارح مشيت باش نبيع الكتاب تاعي. معناتها قلت عملت الكتاب توا كان les institutions كيما يشريوا لي par exemple une cinquantaine d'exemplaires ou une centaine d'exemplaires que je peux offrir parce que je ne peux pas faire un cadeau à tout le monde. Si ces gens-là m'achètent une certaine quantité, ça m'aide. Et برا ضيعت وقتي برك. نمشي لهم قال لك on vous aide à l'édition. يعني قبل ما تخرج كتابك نعاونوك
بعد ما خرجت كتابك c'est trop tard. Donc, c'est pour ça que l'idée me vient, voilà, je perds mon fil, c'était pour dire que qui عندك mairie de Paris, عندك rue de Paris, يعني شوف تشارك. Ça devient un acte de coopération. Et ça devient de la coopération directe. Voilà ce que je voulais dire. C'est de la coopération directe. Moi, quand j'aide directement une ONG. J'aide directement le résultat d'une activité. Mais je la conditionne, j'aide que les éditeurs. Les éditeurs, tous les éditeurs de Tunis, là, là, bien. انا قلت له مش تعمل كتاب قال لي بربي قال لي برا بابوا تبيش بين النزربوت انا يبقى يمشي لهذا ويمشي لهذا يمشي لهذا نو خرجت الكتاب وبعد ما خرجت الكتاب بربي achetez-moi quelques exemplaires. Moi, ça m'aide à payer ma facture. Alors, ça ne va pas dans ma poche. Hein. Je vais juste payer la facture d'imprimerie. C'est tout ce que je vais faire. Et mon idée, quand on fait un livre, on ne le fait sûrement pas pour gagner de l'argent. Sauf si on fait un livre du code de la route ou encore. Hein. Et encore. Donc, la forme de coopération, peut-être que la Suède pourrait se dire, ah, la rue de Suède, ben écoutez, elle est dans un état déplorable, dans une langue à eux, bien sûr. Et voilà, on pourrait proposer ce type d'aménagement, surtout que la rue de Suède, c'est l'ancienne ville de Tunis. Là où il y a des vieilles maisons qui sont délabrées, etc. Mais on pourrait travailler pour restaurer ces vieilles maisons de la ville de Tunis. Alors, elles avaient un charme, elles avaient quelque chose. Bon, et je m'attends comme Yasser. Et puis bon, vous savez très bien, quand on parle, on ne s'arrête pas. Une idée amène une autre idée. Et quand il n'y a pas de retour, alors on ne sait pas si on est écouté, on n'est pas écouté, on est intéressé, on n'est pas intéressé. Et le comble, c'est que quand je suis dans le Mujtama Tounsi, أنا نجمش نتكلم. خاطر التوانسة يغموك بالكلام. كي تبدا معاهم يسيطروا هكا ما تنجمش. On a un ton différent, on n'a pas le sens de l'écoute. Et on n'a pas le sens aussi de l'entretien du débat. On laisse la personne parler. C'est pour ça que cette histoire d'Internet, bon, c'est nouveau pour moi, je trouve que c'est bien parce que ça donne la parole à différents tons. Ça ne vous intéresse pas, voilà. Je vois que quand même il y a quelques personnes qui me regardent. Salam alaikum ya jama'a. ما نشوفش دونك ما نجمش نقرا الاسامي. Voilà, je suis toujours dans un stade de test. Hein. Je vais passer à un stade beaucoup plus sérieux. Je voudrais produire une connaissance réelle, une connaissance historique, sociologique. Toutes les recherches que j'ai faites, j'aimerais bien les faire passer par vidéo, mais sur un channel. Et alors, ce serait sur des petites vidéos courtes, sous forme de films, sous forme de reportages, sous forme de... Donc, c'est pour ça que je suis en train de faire des essais. L'essai d'hier, j'ai vu qu'il n'a pas marché, puisque avec les coupures Internet, eh bien, l'enregistrement n'est pas complet, donc on n'entend pas bien. Maintenant, je dis des banalités qui sont... voilà. Allez, je vous souhaite une bonne journée. Salam alaikum.